يقول سلام من بطن ابو عطفه شرابح مروي عطفك يا العين الخاسرة نصين، لا ابوك وصاك تتبدل وتتغير، ابوي وصاني العن جد ابو وجهين، لا عاد تلبس وتتبندق وتتصور، لو الرجالة مظاهر كان وينك وين، مواقف الناس ذي تكشف لي المظهر والمرجله الفتى عزه وجملة دين. بعض الرجاجيل لا مخبر ولا منظر، هو البهايم سوا سارين ولا جيل، لا تذخر الا انا شامل الزمان ادبر، ذيلان خيته يلبي ما يقول بعدين، وانا رفيق الكوادر كل قرن عصر عند الطلب جاك واحد جمل الصفين. بحذرك وانصحك يا قر وانت حذر مالك علينا جدا يا مرهف الكفين، ساعد خواتك وبين الناس لا تظهر يمكن خواتك فلا قفيت بايع وين، وانك بلا عقل بات تندم وتتحسر بعدين ما بات فيدك دمعة العينين، والمرجله من كسبها يحق له يفخر ونعم من شلها رجال ولا اثنين ومن تفاخر وهو من دونها يقصر الفرق بينه وما بين النساء شبرين. سلم على ذاك ذي لا هد ما يعذر ما يطرح قاعك انه باز ابو جنحين، والمرجله نخل وذراع الفتى خنجر وما ميز النخلة الا نصله السيفين.